Salam alaikum, donc l'exercice 3 dans diagonalisation, ok. Donc soit xn, yn et zn, 3 suites réelles définies par xn égale à 2 fois xn moins 1 moins 2 yn moins 1 plus zn moins 1, yn égale à 2 fois xn moins 1 moins 3 fois yn moins 1 plus 2 fois zn moins 1, et Zn égale à moins xn moins 1 plus 2yn moins 1. Bien. Donc, première question. Déterminer une matrice A appartenant à M3 de R telle que xn vecteur bien sûr xn, yn, zn égale à A fois xn moins 1, yn moins 1, zn moins 1. Tout simplement, par exemple, on note. On note. Par exemple, V par exemple, non. Vecteurs alors donc V, donc V. Par exemple, Vn. Le Zn par exemple. Égal par exemple, il y a Xn, Yn, Zn. Donc c'est-à-dire, هذا هو الفيكتور Zn, وهذا هو الفيكتور اللي A fois Zn moins 1. Bien. Donc tout simplement يعني facile. هذا هو السيستم ها هو. شنو هو؟ السيستم لينير كيفاش تحول الماتريس. Tout simplement راه فاسيل. هات première question. A égale. Donc لاحظوا معايا مزيان. فاش كنديرو بيان سور برودوي سا فوا سا وي نو. خصو يعطينا بيان سور سا. يعني اكس ان كتساوي باغ اكزومبل سا هنا غتكون بيان سور اكس ان موان 1 yn موان 1 zn موان 1. بيان سور واش لا قلبنا باغ اكزومبل هاد الفيكتور ونضربوه في اول شويه هادشي نو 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 نو. ديما لو نومبر دي كولون ديال البروميير ماتريس كيساوي لو نومبر دو لين دو دوزيام ماتريس. يعني هنا غيكونوا عندنا 3 كولون خصهم يساوي بيان سور لو نومبر ديال لين اللي عندنا 3 لين. بيان سور هذا فيكتور اللي فيكتور كولون صح. بيان سور هنا فاش غنضرب سا بيان سور هنا ا بي سي باغ اكزومبل. نبداو بهذا وغادي نمشي لاخر ندير لكم ديريكتوم. يعني ا اكس ان موان 1 دونك اكس ان موان 1 دونك فاش نضربها في 2 دونك ا ايكال 2 بي ايكال كوا دونك بي فوا ايكال ان موان 2 بي دونك ايكال موان 2. دونك شمن ما يكونش عندكم مشكل في البرودوي ديال الماتريس كنعطيكم المشكل سيروا شوفوا لي فيديو اوكي ديال بيان سور برودوي دي ماتريس. دونك راه بيان سور بارتي ديال الماتريس راه مهمه راه غيبقى تابعكم هذاك الشيء. يعني ديروا لي في بالكم خاصكم تضبطوا الامور ديالكم اوكي. دونك موان 2 اي بيان سور سي فوا زد ان موان زا دونك ا. دونك لا ميم مانيير هنا غتكون 2 موان 3 2 et bien sûr moins 1 1 2 0 صافي. دونك هادي هي دونك نحيدو هادشي بيان سور هادشي كتساوي هادشي غير هادشي باش درتو باش تفهمو معايا مزيان. حيدوه دونك هادي هي صافي. دونك حنا جبنا ا دو ريال ماشي شي حاجه صعيبه. دونك دوزيام كيسيون ايتيدي لا ريدكسيون دو ا. دونك اي فوا تشوف هاد الكيسيون يعني ايتيدي دونك ايتيديون يعني ادرس لا ريدكسيون دو ا. اول حاجه تشوف لا ريدكسيون دو ا تو سامبلومون اول حاجه غدير هي غتحسب بولينوم كاركتيرستيك. دونك دوزيام كيسيون كالكولون بولينوم كاركتيرستيك. دونك كالكولون polynôme caractéristique. Donc, P indice A de x égale. Donc, P indice A de x égale à quoi? Égale à déterminant bien sûr de quoi? De A moins x fois l'identité. Une identité d'entre 3. Donc, égale. Tout simplement, on dit diagonale, on renforce x. On tranche x. Donc 2 moins x, moins 3 moins x, 0 moins x. Là je compte bien sûr 2, il y en a 1. Et bien sûr là je compte moins 2, 2,
moins 1, 2. Bien. Donc, égal. Donc, bien sûr, on va faire les opérations en même temps. Ok? Bien. Donc, là, bien. Par exemple, ça, moi, ça. Ah, donc, les deux, chauffe. Première colonne, reçoit. Première colonne, colonne. Deuxième colonne, troisième colonne. Donc, première colonne, reçoit. Première colonne, moins. Troisième colonne. Je vois les deux moins x moins 1. Il y a 1 moins x. 2 moins 2, 0. Moins 1 moins x. Donc, moins 1 moins x. Oui ou non? Donc, moins 1 moins avec moins. Donc, il y a plus x. Donc, tout simplement, ça égale à moins 1. Les deux moins 1 moins x. Ok. Et bien sûr, les autres colonnes, on les plus marrons. لاحظوا معايا مزيان حيت غنكمل البوليكالسيستي غنكتب لكم تما وغنمسح هادشي. ركزوا معايا مزيان دابا. دونك فاش كيكون واحد الكولون ميم فالور دونك كيخرج من بيان سور سكالير ديال نضرب في كولون دونك كنخرجو من الديتيرمينون سيتادير 1 موان اكس فوا هنا تبقى لي 1 0 موان 1 موان 2 موان 3 موان اكس 2 1 2 موان اكس. واحد الحاجه غنقول لكم دابا دونك لاحظوا معايا فاش خرجنا هذا خرجنا البروميير كولون دونك خرجنا 1 موان اكس ياك دونك 1 اذا فيكتور او لو فالور بروبر دونك 1 اذا فالور بروبر دونك هاد 1 0 موان 1 راه فيكتور بروبر. علاش؟ حيت خرجنا 1 موان اكس من هاد البلاصه دونك بيان سور بلا ما نديرو خرجكم بهادشي غير عقلوا معايا وصافي. دونك الا كان باغ اكزومبل هنا واحد سكالير دونك خرجنا بيان سور 1 موان اكس ها هي دونك 1 اذا فالور بروبر دونك هنا غيبقى لي هاد اللي غيبقى لي هنا راه هو فيكتور بروبر. اوكي بيان دونك دابا خصني نجبد حاجه اخرى دونك باغ اكزومبل غادي هنا موان 3 موان اكس باغ اكزومبل لاحظوا معايا مزيان هنا عندي موان 2 من 2 اوكي دونك الا درت مع ضربت هاد الجوجين دونك غندير هنا لوبيراتور اللي غندير سي 2 غوصوا سي 2 بليس 2 فوا سي 1. علاش؟ باش تمشي لي بيان سور 2 مع 2 هنا غنضرب في 2 بيان سور تمشي لي 2 موان 2 موان 2 مع 2 بيان دونك ايكال 1 موان اكس فوا دونك هنا بيان سور بروميير كولون غيبقى نفسو دوزيام كولون فوا دونك عنده 0 موان 3 موان اكس فوا بليس 0 دونك هي موان 3 موان اكس اي 0 1 2 موان اكس دونك قلنا اوسي هنا موان 3 موان اكس واحد سكالير مضروب في واحد الكولون دونك غادي يخرج حتى هو دونك نديرها لكم هنا ديريكتومون دونك موان 3 موان اكس ياك وهنا غتبقى بيان دونك هذا اوسي غادي يكون بيان سور فيكتور نو ما عندناش الحق دابا نقولوها باسكو مخرجت حتى 1 موان اكس دونك الا كان 1 موان اكس ردينا دونك عندنا الحق نقولو ديك الساعه بيان ولا المهم عندنا الحق دونك 0 1 0 حتى اوسي بيان سور فيكتور بروبر associé à moins 3. Moins 3 aussi. Quoi Valeur propre. Bien. Donc, on se dit que le troisième, tout simplement, par exemple, par exemple, on utilise la méthode de Starus. Donc, on va déterminer facile. Donc, on a moins 3 moins x. Rare, par exemple, les petits juges, bien sûr, le maximum, on a 3 valeurs propres. Ça va faire. Donc, il y a une valeur propre. Bien. Donc, bien sûr, on va déterminer ça. Tout simplement, on va déterminer quoi ça est. Nous allons dire que la relation de trace de A égale 100 des valeurs propres. C'est-à-dire lambda 1 plus lambda 2 plus lambda 3. C'est-à-dire les petits juges. Donc, le trace de A égale la trace de A égale quoi 2 moins 3 plus 0. Donc, égale moins 1. Donc, moins 1 égale. Donc, le premier vecteur, c'est 1. Deuxième vecteur, c'est moins 3. Plus lambda 3. Donc, tout simplement, on va lambda 3 égale à quoi? On va 1. Oui ou non? Donc, on va dire 1. Donc, je peux bien sûr 2. Et il y a 1. Donc, lambda 3 égale à 1.
دونك حنا نحسبو بديتيرمين، يعني هادي غير ميثود وصافي. فكرتكم بان التراست راه هو السوم ديال لي فالور بروبر. بيان دونك سا فوا سا فوا سا هي موان اكس، سا فوا سا فوا سا زيرو، سا فوا سا فوا سا زيرو، موان سا فوا سا فوا سا موان افيك موان دونك بليس، دونك يعني بليس 1. اوكي. Et bien sûr, ça fois ça, donc 0 parce qu'on a 0. Ça fois ça, donc 0. On a 2 0. Bien. Donc là, on a x plus 1, il y a un moins x. Donc tout simplement, pour les nombres caractéristiques, donc deuxième question, pour les nombres caractéristiques de a égale à quoi? Égale à 1 moins x au carré fois moins 3 moins x. Bien, donc on va faire d'abord place من الطابلو.